In this video, there is a dangerous amount of cringe, so please don't die. واللي ما يفهموش l'anglais، هذه معناتها لا نقصد الاهانة لاي شخصيه، رانا غير نزعقوا ونضحكوا خوتي، النقد بناء، راك فاهم. سمحونا، premier jour درنا لكم حلقة تاع العبادة والصلاة لازم. What? سمحونا، درنا لكم حلقة تاع العبادة والصلاة. Merde. القرف. السلام عليكم شاشرة، معكم ماسلوف اي In a new video. ركب لك الشور دي جي رجلي حبة دونجي، مدامتي باغية تبوجي، رقصي عمري هيجي شونجي. دي جي رجلي حبة دونجي، مدامتي باغية تبوجي، تي تقدم تكنولوجي. اوكي، راكم دايرين شويه، تاكلوا غاية، تفطروا غايه، everything is alright، الحمد لله. شوفوا خوتي، هي معروفة باللي التلفاز ولا كيما نقولوا ال TV في رمضان vrai قليه، it's trash. بصح ولا هذا العام اتفق العلماء على انه التلفزيون تاع هذا رمضان ماشي trash، trashy trashy trash، راك فاهم، شغل بزاف ما والو، ما كان حتى عفسه تصلح. mais الحمد لله، يقول لك لكل فرعون موسى، ما باليش دخله هذه، mais bon c'est que كاينه المنقذه الرائعة المتالقه ورده شارلومان كيما العادة. خويا مانيش عارف، كاين بزاف حصص عيانين بصح I don't give shit، ما يهمنيش، بصح كي نشوف ورده هكا ما نقدش، لازم نهضر، لازم نفرغ الجعبه. c'est pour ça خوتي، الفيديو تاع اليوم غادي تكون réaction على حصة تاع ورده شارلومانتي. وقبل ما نخليكم على فيديو، ما تنساوش like، subscribe، partager مع صحابك، parce que بعد كاع هذا المونتاج خوتي اذا ما درتش subscribe و like الله يهديك. اش بغيتني ندير دروك؟ انا نروح نمثل مع ورده انايا، نولي نغني في الراي انا؟ معليش، c'est pas grave، c'est pas grave. هاي نخليكم على فيديو وفرجه ممتعه. تما جينا نشوفوا اذا مثلت غاية ولا لا، غادي ننتقدوها بكل نزاهه، ما نضحكوش عليها، parce que علاه؟ نعرف في شهر رمضان، شهر الغفران، او ما لقش نتمروا على الناس، كونوا ناس ملاح gentils، حاجة ماشي شابه ماشي شابه. Few moments later. المخرج اللي جات على يدي ولا ما يشعفاني الشمال هادو نلقى. اوكي خوتي، كيما اي série عالميه، كي تبدا يدخلونا ب intro، intro هذا يديروا لنا موسيقى شابه تجذب العين وتجذب المشاهده، مع شوية لقطات من المسلسل اللي غادي تتفرجه. هاي شوفوا مع بعض مسلسل العالمي تاعنا عقلية ديزاد كي داير ال intro تاعه. شوف شوف واسمع مليح، خطينا خيمة طيب. Oh shit، كيما شفتوا خوتي، هذه غير الاغنية تاع ال intro. شوف كمية ال cringe شحال، ردت نهضر بالعربية الفصحى كميه. يا رب يا رب يقدرني يفوت هذا الفيديو على خير يا ربي. هيا نكملوا هيا. جاك غاية ال chapeau. wait wait wait. يا للهول، ماذا أرى؟ What is this? This is me. Cream. The corner. ماما ماما. بعد ما شفنا intro تاعنا الرائع الماشي كاع cringe واللي يستاهل الدعم. لماذا نكذب؟ لماذا نكذب؟ So جا دروك الوقت باش نشوفوا محتوى المسلسل، نشوفوا اداء وتالق الفنانة القديره تاعنا وردة شارلومانتي. ونشوفوا تألق باقي الفنانين ونبينوا باللي هذا المسلسل عالمي، اللي ما بغاش يولي عالمي غير حساد وماش باغي يدعم المنتوج المحلي، وحنا لازم ندعموا المنتوج المحلي، راك فاهم. هيا نكمل على بركة الله. ان شاء الله مرضه الا كاش مرض وراه داسيه عليا، وإلا كاش ما راه ناوي وراه من تحت لتحت يخطط لي، ولا ناوي يروح يقول لي، ولا ناوي يقعد يقول لي. ما فهمتش غير نهضر معاه يقول لي نطلع على السطح. OK الا شدته طلع فوق هاد الشجرة غير بحرين جاي قلت لي. Le rap versus la réalité. Le rap. Aïe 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 aïe. La réalité. انا معكم جمال، راني مغبون، ريحه حقرتني ورده ما غاديش تعطيني خواطي، غادي نقيس روحي على سببها. هنا خوتي ما قديتش نكمل الفيديو، كنت أتألم في صمت من كثرة ال cringe. Mais خوتي كي جيتو نتوما عزاز عليا ما كاش كيف نحبس la vidéo في النص. ايا décidé نقرو les commentaires ونشوفوا اذا الناس يقدروا يضحكون ويطلعوا لهم ال moral après شا دارت لنا ورده. لحد الان مازال ما فهمناش نديرو في هاد البلاد، نحاربوا وباء ولا غباء ولا غلاء ولا قلة الحال. هذا لا يحدث كل يوم، لا. هذا ال commentaire يستاهل 10 sur 10. تعليق الموالي. جليل باليرمو، دير like لنعرف كم عدد محبي الرسول صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم في هذه الايامات وعواشير. بصح انت بنادم ولا قرعه ولا لا؟ لا، قول اذا بنادم ولا قرعه على الاقل قول صلوا على النبي وخرج. صلوا على النبي، دير like نشوف شحال من بنادم. ايش دخل داروك محاسب؟ لا لا، قولي داروك محاسب انت تما compteur، كاين compteur تاع الماء، كاين compteur انت. والله يهديك. وزيد وين مكومونتي لي عند المطربه. لا اله الا الله محمد رسول. تعليق الموالي. جمال اول مرة راه يحس روحه راجل، راه يبروفيتي maximum في التمثيل. طاف اخويا، انا رمضان وعواشير مانيش باغي نقص quand même. هذا ال commentaire 17 على 10. تعليق الموالي. عييت نسي نضحك في روحي، ما قدرتش نضحك. انا والله الا دخلت باش نضحك تغميت. هما دوك البيت تاعهم صاي شغل فاتتك العفسة تاع يديروا عفايس باش يولوا ميم وتضحك عليهم، ولاو ال level جديد يدير لك ال cringe حتى تتغم وتموت. الله نعيشوا سكارة فيكم. كما راكم تشوفوا أعزائي الكرام وصلنا لنهاية الحصة، ولكن بما أن مسلسل عقلية ديزاد هو أفضل مسلسل في التاريخ ديسيدينا نمدو جائزة الأوسكار لأفضل ممثل. وأفضل ممثل بمسلسل عقلية ديزاد هو